السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پئے ہو بایو سیف فارمنگ تے میں تساݙا اپݨا ہوسٹ محمد اکمل کھوارا۔ ناظرین، اے اساں پیاز لاتا ہاسے سیڈ واسطے، سیڈ واسطے پیاز لاتا ہاسے برسین دے وچ، چھوٹیاں چھوٹیاں وٹاں پا تے اوندے اتے پیاز لاتا ہاسے سیڈ تیار کرݨ واسطے۔ اے ورائٹی ہے نصر پورہ، نصر پورہ ورائٹی ہے، جیڑھی کہ اساں ایندے وچ لاتا ہاسے اور ماشاءاللہ ایندی اچھی جرمینیشن آئی ہے، بہترین جرمینیشن آئی ہے۔ تے انشاءاللہ مرحلہ وار ایندی ویڈیو بݨا تے دوستیں کوں ݙکھیندے رہسوں ایندی گروتھنگ، ایندا رزلٹ، ہر چیز مینشن کریسوں ایندی۔ ماشاءاللہ زبردست جرمینیشن آئی ہے پیاز دے سیڈ دی۔ پیاز دا سیڈ تیار کرݨ واسطے پیاز لاتا ہاسے، ماشاءاللہ بہترین جرمینیشن آئی ہے، نصر پورہ ورائٹی۔ برسین دے وچ لاتا ہاسے، ماشاءاللہ زبردست ہے۔ ایندا اڳی تے جو وی پراسیس ہوسے، او لائیو ݙکھیندے رہ ویسوں تمام دوستیں کوں انشاءاللہ۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ، تاکہ تساں کوں نویں توں نویں ویڈیو بآسانی مل سڳے۔ اساݙے چینل کوں سبسکرائب کر گھنسو، لائک شیئر وی کر چھوڑیسو۔ اڄ دی ویڈیو کمپلیٹ تھی، کل ہک نویں ویڈیو نال انشاءاللہ دوبارہ ملاقات تھیسے۔ ݙیکھدے رہ ویسو ساݙا چینل بایو سیف فارمنگ۔ ساݙی حوصلہ افزائی کرݨ واسطے ساݙے چینل کوں لائک شیئر کر ݙتا کرو تے ساݙے چینل کوں فالو وی کر ݙیسو۔ لڳے رہسو ساݙے چینل دے نال تاکہ نویں توں نویں ویڈیو بآسانی تساں تک پڄ سڳے۔ اللہ حافظ۔